هلو. هلو اسلام عليڪم. وعليڪم سلام. ڪير؟ آئون فيض محمد پيو ڳالهايان. ها ڪنهن سان توهان؟ ڪم مون لڳايو مڙئي منهنجي دوست جو نمبر پوء هي رول نمبر لڳي ويو تو وٽ. ها ٺيڪ آ بند ٿي ڪريان مان. ڇو؟ ڇو رول نمبر آ نه. نه نمبر رول مڙئي لڳو آ تو وٽ پوء هاڻ سنگت بنگت رکندي ڇا؟ نه آئون سنگت ڪنهن سان رکان ڪونه. ڪنهن سان نه رکين مون سان کڻي رک. شگل ته پنهنجي ڏس. شگل کي ڇا ٿيو آ؟ ڇو؟ ڪاري ڪتي جهڙي شگل هلي. توکي ڪنهن ٻڌايو؟ ڳالهائڻ مان ئي لڳي پيو. ها ڳالهائڻ مان تون به شهزادي پئي پري پئي لڳين پر هاڻ. ڇا؟ ها وري ڇا؟ سنگت رکندينء ڇا؟ ياري ٻاري رک مڙئي ٽائيم پاس ڪنداسين. نه مان ڪنهن سان ياري رکان ئي ڪونه. ڪنهن سان ڪونه رکين مون سان رک ٻيلي. نه نه. ٿوري ٿوري. نه نه مان ڪنهن سان زرداري ئي ڇا؟ زرداري کي تون مٺ ڪري. نه مان ڪنهن سان سنگت رکان ڪونه چيم نه. تون بابا تون مون چيو مون سان رک نه ڀلا. نه نه. ڄٽ تون مٿو کائي وئين ته چيم نه نٿي رکان. نٿي رکين ڇو ڪونه ٿي رکين؟ بس منهنجي مرضي آ. مرضي وارا خبر اٿئي ڪٿي؟ هلو. ها ابا هلو. اي ڀلا مئا تون ڪهڙو ڪوٽ منهنجي ڌيء کي تنگ ڪيو ني نڀاڳا. تون ڪير آهين؟ آئون نه چئي ڪير آهين وري تو ڪير آهين ڪير منهنجا پٽ تون ائين ڪير؟ آئون او نمبر مڙئي منهنجو لڳو رول. پوء رول لڳو ته پوء مئا هن کي ڇا لاء ٿو تنگ ڪرين؟ مڙا نڀاڳا ڇا مان ڦٿا ته نه اهو ڊيلي ڊيلي رول نمبر لڳو بيٺو ته. گهوڙي تون هاڻ صفا باهه مان پئي ٽپڙ ڪرين ٿيو ڇا ٿي؟ ڇو ٿا ته نڀاڳا مڙا بند ڪر. ڇو بل اسپري جو پيو ڪرين ڇا؟ بل اسپري جو ڀلا ڊيلي ڊيلي تنگ ڪريو ماريو مئا ڦٽل ڪارا ٻوٽا. هاڻ تنهنجو اڇو ٻوٿ پيو لڳي ها نه. بند ڪر بند ڪر نڀاڳا مڙا کان بل پيو وڃي. بيلنس منهنجو پيو وڃي ڪالهه مون ڪئي آ نه تون ڏي ڇوريء کي ٿوري. اي مان وٺ نه نڀاڳي سان ٿورو ڳالهايان. هلو. هلو. ماڻي چري ڪانه ٿا صفا پيو. نه تون سڌو ئي آهين نه. ها. بند ڪر توهان کي چوان ٿي نه ته بابا کي. پڻهين پڻهين ڪٿي آ؟ هلو. اي تون بابا وات ڇڏي ڳوهيء مان نه ڳالهاء. اهي بابا پوء هاڻ جٿي ڌوني کي موبائل وٺي ڏني اٿئي اتو روٽ نمبر ته مڙئي لڳندو. بابا مون کي مس ڪالون آيون اٿن. ڳالهاء سولو. اسين شرافت مان ڀرجي وري ڪاهي لهي پياسين. هلو. اڙي هڙيء ۾ پيا آهيو يا پوري خاندان ته ڳالهايو؟ يا هڙي جا ٻچا تون منهنجي پيء سان ڳالهائين ڪيئن پيو ري؟ پڻهين ڪيئن پيو ڳالهائين؟ بابا صحيح پيو ڳالهائي تون ڪيئن پيو ڳالهائين؟ اي ٻيلي چٽو چاڙهين. اي ٻيلي تون بوٽ وري منهنجا وات نه خراب ڪر بابا کي تنگ نه ڪندو ڪر متان وري پوء. خراب ڪري وات ۾ مون توهان ۾ هنگيو آهي. الا خراب بڙا جلابن جا مريل. يا سائين جي لت سائين وڃان خنجير. اي ٻيلي هنگايو وات ۾ هاڻ چپ ڪر. بند ڪر ملو.